اے منی موبائل کجا شو؟ ایشی گونے، نمونا۔ موبائل دے، موبائل دے وتی۔ بلے من لیب پایا۔ ما رگو حالا گر بر دیر کو۔ رگو مگو پھر بر لیب تو بیار کر بنا فون میں جائے۔ تو لیب بکا۔ کہ لالا حالا گرے تو۔ پدا نو پہ دے منا۔ دے نشار رہے۔ کہ لالا حالا گرے کہ دیر کو۔ شو تربتا کدگن گاڑی و دروت کگا۔ بگو بالی بیار گو ہو۔ نو برے راہ ہے۔ یا ایشا زر مان نیست ہے۔ ایشا زر مان نیست ہے۔ انا منا پت۔ انا منا۔ تو بیا ادا۔ تو بیا رگو فون نہ کتا۔ رگو فون نہ کتا؟ اور رگو دیر کو۔ شدا تربتا شدا فون کتا، لندن شدا کے فون بکن دمان دمانا۔ اے درائیں گاڑی نو کایا، شکل ٹونے گاڑی کہتے، ٹیم پہ غلام جان گاڑی کہتے۔ انو اللہ چیا زانا چکاری۔ تو حالے بگر جندک دک پولیسی اگا زر کاش کاش تربتا۔ اے ارادہ تا؟ ہاں۔ او ترا گوشا تو گوشا ورگ تام بول نہ کا، اے وہ بس نمونہ کے۔ کڑ کیا رابطہ من برے۔ چی زارا کی مابا؟ باری ان موبائل زار ما مانے۔ جلدی کا فون کا۔ بیا، ڈائل کتا گپ جاں۔ تئی یومی زال کو گپا، شو زر مان نیستے۔ ہن بیک بیلنس کی دوکا موبائل ہے گا۔ تو چی گوشتا؟ وارد کاڑی زر بیا۔ ما نری۔ یا۔ منا زری جند گونی کاڑی زوری۔ برو کاڑی زر بیا یا۔ بابا نے کلا گونی۔ شر زر بن نمونہ زر کہتے۔ شی من زر جند گونی، انو زر ترا گونا۔ تو زر بزو برو۔ وارد کارڈ گر بہ قربان اکرم دکانا۔ من نری ہمشی جندا رات دے۔ برو ما من نری، من نری۔ جاہلی مکا، ما پدا من شما جنے من نری۔ ترا کس نہ جنے۔ نہیں شما من کوشتو ای کو من نری ہمشی جو ہمشی رات دے۔ پھر دائیگی بدائے روت، دائیگی بدائے۔ دائیگی، ما دائیگی مرچی نزون، ما پنجگی دے رہی۔ تو برو، زور بم تے پنجگی دے پدا برو۔ زور، زور۔ کدے لالا من بول نیارت کو ما کشی ما ایران سجائی نہ پروشی۔ ایران ما پروش قربان گڑا۔ برو اکرم بگو وارد کارڈ بدے۔ ما شر کئی پتہ ما موبائل برنگو۔ ما با گار کنا تو۔ موبائل رے لیپ کنا کی بابا رے گود بارتی اکی۔ ما لیپ کنا کی، لیپ کنا کی آپ دا۔ بر جلدی بیا۔ اے دکان والا، وارد کارڈی بدے۔ وارد کارڈ۔ بزو جہیز کارڈ۔ جہیزی؟ جہیزی نہ واردی۔ ارے واردی۔ تو انو نہ گو جہیزی۔ ہمیشی۔ اڑے یار منم مشوکی بدے گو۔ مشوک نہیں۔ اے، ای چونی کارڈی؟ ای جہیزی۔ ہاں، ای گوشی جہیزی۔ گڑا ہمیشی۔ گڑا واردی بدے۔ یا، چہ سرپد کن سمجھے۔ واردی بدے من جہیزی نزوری اما گو واردی بیار۔ جہیز اڑے وارد یقینی۔ انو تو گو جہیزی پدا گوشے واردی۔ گڑا جہیز ہمیشی وارد ہمیشی۔ چو تو یقینی۔ شکے سمجھائنی۔ یک بند رو، یک بند۔ اڑے گنوکی شے بل مشوک نہیں۔ نہیں بھیا۔ گنوک تو ہے، آرڈر۔ بدے واردی۔ ہمیشی، ہمیشی۔ یہ نہیں، واردی بدے۔ چی چون ہمیشی؟ چیا من نزوری؟ گڑا برو وزنے۔ کلام داتا کا شمار۔ برو۔ سرا کے راہ داتا؟ چی جہیز بدے۔ اے نمونہ دیر کو، مترگا تو وت برو۔ اے دکان نزدیکی انو کہتے۔ گار مکا شر منی گا۔ دکان نزدیکی انو کہتے۔ دکان نزدیکی موبائل شیپ تو نندی کرتائی۔ تیو ایر نیم دست اے سانا ہے، وتی موبائل دگرا نہ دا۔ سانا بر سانا دیر کشی تو بعد برو حال بگر۔ دگہ چیزی بتنی بلکہ داتے لے موبائل نہ دا۔ برو حال گر بر پدا۔ کہتے تو صبر کن۔ آ پیداکیں۔ بیا جلدی بیا، تئی مات اشتاپیں۔ نہ موبائل تے گار نہ کو تو۔ اے نہ موبائل گار کے، موبائل گار کے، من لیب کے شپ موبائل گار کے۔ سر قربان کارڈ دے مان کنی ما۔ تو کارڈ ما کا۔ کارڈ من وارد کارڈ نیستا۔ چہ تو اکرم کرا وارد کارڈ نیستا؟ ان وارد کارڈ نیستا۔ پیری مزو چہ تو نیستا۔ وارد کارڈ نیستا، جیز تا۔ منا توبہ یا اللہ، تو جیز وارد میں یکے نے نمونہ نام۔ جیز، جیز دات کی جیز تو کو وارد بدے، وارد میں نہ تا۔ اے جیز وارد یک تو دا بجا۔ گڑ تو بگشتی یک۔ بل مت نہ کو تو وابری نہ سے نمونہ۔ یا اچو کسان جیز واردا نہ زان، جیز وارد نہ تو کچھ کاری آ تو ٹیل بولتے۔ تو گوش وارد بگے پدا گوش جیز وارد یکی نہ۔ بابا یک مرچاں، یکی نہ، یکی نہ، گڑا پشی دپ سنٹا یک نہ۔ برو، پدا، پدا برو، برو، تمی شمارا دے۔ برو، یکی مر، ہوش۔ برو، گار کو لگا ملاتے تو۔ برو، گار دے بیا۔ برو، برو۔ مر گیا من، منی پنجگی دے تو کو پنجگی دے۔ ٹیم کار دوبارہ کنائی۔ من پنجگی دے تو کو پنجگی دے۔ پنجگی؟ ایسے پنجگی؟ من پنجگی دے گڑا، من موبائل دے، من لیب کوئی وا۔ برو، برو، وا، کار دے، برو، بیا، عالم گر برات کہنا۔ میرا تے تو برو، تو گوشنگو۔ سلام علیکم، ڈاڈ وش برابریں۔ نمونہ جان تو جستی کن لوٹا تی اصل نام کئیں؟ وتی اصل نام بگوش، باز مردم تی نام نزان۔ ہاں، نمونہ جان تو گوشی، اور تی فلم زیادہ زیادہ چارا، کمنٹ کنا، لائک کنا، اور منی جست ای پیمائیں۔ اور السلام علیکم گل چاروکاں، ما شمئے مہرانی لاکھ لاکھ منتواراں۔ سنگت سمیر بلوچ، ایشی ءَ شما گپ اش کتاں۔ او اے منا جست کنگا ایں کہ تئی اصلی نام کئیں؟ منی اصلی نام اکبر، ما اکبر ءِ نام ءَ زانگ بیں، منی نام اکبر بادشاہ کہ من فٹبال ءَ بوتگاں یا کرکٹ ءَ بوتگاں یا کہ منی پت ءِ تخلص بوتگ بادشاہ، نوں منا پریں۔ او منی نام اکبر بادشاہ ایں۔ او ہر کس مچیں نادر بلوچ ءَ واٹس اپ نمبر ءَ میسج کنگ ءَ کہ نمونہ ءِ اصلی نام کئے؟ منی نام واجہ اکبر بادشاہ ایں، من نظر آباد ءَ نندوکاں۔ او دگہ منا یک ماتی ءَ گومازی ءَ نندوکیں، آئی ہم منا گوشتگ کہ نمونہ تئی فلم منا سک وش باں، من ہر وقت ءَ چارگا انتی، ایشی ءِ لاسٹ ءَ منی نام ءَ بگر، بلے منا آ گنجائش نے کہ من وتی مات ءِ نام ءَ میڈیا ءِ دیما بیاریں۔ او آئی من لاکھ لاکھ منت واراں کہ منا اے گپ گوشتا، منا عزت داتا، او آ ما مات ءِ ہم منت واراں کہ منا اے عزت داتگی۔ نوں مئے ایکسٹرا شاٹ جو استاں، آیاں شما توجیل اسٹوڈیو ءَ چارت کنے۔ ہمے ڈولا شمارا اکبر بادشاہ سوالانی جواب داتاں۔ اگاں شمارا جستے ہستیں و مارا بکنتے، ما ہوں شمارا جست ءِ جواب دئیں۔ مئے واٹس اپ نمبر اسکرین دیما ظاہر ایں، ہمے نمبر ءَ مارا واٹس اپ بکنے۔ اگاں شمارا قصہ ای ہستیں، چیزی ہستیں ہوں، مئے سرا ہمے واٹس اپ نمبر ءَ راہ بدیتے۔ مہربانی۔ دگہ مئے چینل ءَ شما سبسکرائب ہم بکنے۔ آ توجیل اسٹوڈیو چینل نام دومی، ایشی ءَ سبسکرائب بکنے، کمنٹس بدیے۔ اگاں شما لوٹے کہ مئے ویڈیو بار بار شمئے دیما بیاں، گڑا چینل مئے سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ بجنے تاکہ نوٹیفکیشن شمئے دیما بیایت و مئے ویڈیو چارت بکنے۔ مہربانی۔ منتوار۔ منتوار آں شما۔